ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وشفيعنا وحبيبنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد أمركم الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الواجب التعظيم في شأن حبيبه ونبيه الكريم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، وبفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. لقد جاء فينا رسول كريم، وبالمؤمنين رءوف رحيم. رسول له ليس في الأنبياء مثيل، نديد عديل سهيم، بعون الإله الأحد بلغي صلاتي على روحه يا نسيم، وسلم إلهي على المصطفى إلى يوم تحيي العظام الرميم. يا رب صل وسلم دائما أبدا. يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد، فقد قال سبحانه وتعالى في تنزيله الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون، والذين هم عن اللغو معرضون، والذين هم للزكاة فاعلون، والذين لفروجهم حافظون، إلا على أزواجهم أو ما ملكت أيمانهم فإنهم غير ملومين، فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون. والذين هم لأماناتهم وعهدهم راعون، والذين هم على صلواتهم يحافظون، أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون. گر تو می‌خواهی مسلمان زیستن، گر تو می‌خواهی مسلمان زیستن، نیست ممکن جز با قرآن زیستن، نیست ممکن جز با قرآن زیستن۔ بزرگان محترم، برادران اسلام، مروچی ہم من شمئے خدمتا قرآن مقدس ءِ 18می سپارہ ءِ ہما آیات مقدسہ تلاوت کتگ انت کہ پرندوشیگی مجلسا ما ادا شمئے خدمتا پیش کتہ بیتگاں۔ چونکہ صرف دو چیز متعلقہ ما آ شپی بیان کتگ ات اور باقی تمام مضمون ایر ات، لہذا ما مناسب سمجھے کہ ہمے مضمون مکمل کنگ ءِ واسطہ ای دو سئے شپ کہ ادا منارا روکگ بیتا، من شمئے خدمتا اشانا پیش بکناں۔ شاید کہ اللہ تعالی مارا شمارا قرآن ءَ چہ فیض حاصل کنگ ءِ توفیق بدنت۔ آمین۔ ایمان اور نماز، اے دوئیں چیزانی بارہ ءَ ما پرندوشی بیان کتہ بیت۔ دراصل ای آیات کریمہ خداوند ذوالجلال ءِ طرفا چہ یک نہایتی وضاحت ءِ گوما یک اعلانے کہ ہر شخصے کہ آخرت ءِ فوز و فلاح لوٹی، لوٹی کہ من آخرت ءَ کامیاب، منارا کامیابی نصیب بہ بی، اور لوٹیت، پرچہ آخرت ءِ کامیابی ءِ معنی ہمشی کہ خدا آئی ءَ را جنت نصیب بکاں۔ تو کسی لوٹیت کہ منا اللہ داخل جنت بکنتے، تو اللہ رب العزت ءَ ای آیات مقدسہ ءِ توکا صاف الفاظانی گوما وضاحتاً بیان کتا وتی بندہانی واسطہ کہ اگر کسی فوز و فلاح آخرت، نجات آخرت، دخول جنت اگر کسی طلبگاریں، تو آئی ءَ را دنیا ءِ توکا شش کار کنگ لوٹی۔ بعد از ایمان شش کار کنگ لوٹی۔ اے مہ سمجھے کہ بس خالی مردماں ما کہ ایمان آرت، بس مئے ذمہ داری خلاص بی۔ ما و کلمہ ونتا، ما و ایمان وارتا، ما خدا ءَ را مننے، ما دیما قبلہ ءَ کنے، اے صرف کافی نہیں۔ پرچے کہ قرآن ءَ ہر جاگے تو پچ کن بچار، ہر جاگے ءَ لفظ آمنو اتکا، آئی گوما وعملوا الصالحات بھی اتکا۔ اللہ فرمائنی، ان الذین آمنوا وعملوا الصالحات فی روضات الجنات۔ مولا فرمائنی، ہر ہما مردمیا کہ ایمان آرت اور ایمان آرگا چہ رند نیکی عملش کو، اللہ فرمائنی قیامت روچا جنت باغانی تہا بینتی۔ ان الذین آمنوا وعملوا الصالحات فی روضات الجنات۔ اور اشی علاوہ فرمائنی تے کہ عمل صالح ای واسطہ ضروری ہے کہ زید بھی گوشی من ایمان آرتا، بکر بھی گوشی من ایمان آرتا، عمرو بھی گوشی من ایمان آرتا، درست گوشاں ما ایمان آرتا، آیا واقعی ایشاں صحیح معنی ایمان آرتا یا فقط پہ ٹگی و مکر سر ایمانش آرتا؟ آیا با اخلاص گوما خدایا را منگایا ایمانش آرتا، یا کہ آیا کہ استے بہ ٹگی و مکر کہ استے دنیا ءِ دھوکہ دیگے واسطہ کلمہ ونتا، اشانی گچین کنگے واسطہ، اشانی جدا کنگے واسطہ، اشانا ممتاز کنگے واسطہ پروردگار ذوالجلال دنیا ءِ توکا امتحان ایر کتگاں۔ سورہ عنکبوت ءِ توکا خدا ارشاد فرمائنی، الف لام میم، احسب الناس ان یترکوا ان یقولوا آمنا وهم لا یفتنون۔ ولقد فتنا الذین من قبلهم فليعلمن الله الذين صدقوا وليعلمن الكاذبين۔ اللہ تعالی صاف لفظانی گوما فرمان کنگئیں، ارشاد فرمائینگئیں، احسب الناس، آیا اے مخلوق، اے مسلمان ہمے گمان کننتے، ہمے خیال کننتے، ان یترکوا ان یقولوا آمنا، فقط بہ اے لفظانی گوشگا کہ آ بگوشاں ما ایمان آرتا، ما مسلمان بیتگیں، ما کلمہ ونتا، ما نبی ءَ را منیں، فقط بہ ہمینچو گوشگے سرا، ان یترکوا، اشانا آزاد یل دیگ بی کہ شریں بس شمانی نجات حاصل کو، بس شما جنتی بیتے، بس یلو دیگ بی ہمینچو خالی ہمے لفظانی گوشگا، لا الہ الا اللہ محمد رسول اللہ گوشگا، بس اشانی ذمہ داری خلاص بی۔ وهم لا یفتنون، آیا اشانی ہمے امتحان ءَ را، ہمے کلمہ ءَ را اشانی امتحان کنگ نبی، ہمے کلمہ اشانی جانچ کنگ نبی، ہمے کلمہ اشانی کہ استے، اشانی کلمہ ءَ را چکاسگ نبی؟ انچو کہ تو زرگرے گورا روے یک سہرے با کنگا، آ کسوٹی سرا جنتے کہ پیتلے یا سہرے۔ ہمے پیما فرمائنی اشانی ایمان ءَ را عمل کسوٹی سرا جنگ بیتے کہ باریں اے صحیح معنی ایشا کلمہ ونتا یا منافقانہ ونتی۔ ضرور من جانچ کناں چاراں، اللہ فرمائنی ہر یکی ایمان ءَ را۔ چی واسطہ؟ فلیعلمن اللہ الذین صدقوا ولیعلمن الکاذبین۔ اللہ تعالی فرمائنی تے تاکہ من اللہ کہ استی بزاناں، ما وچو پیسرا چی زاناں، لیکن ما اشانا ظاہر کنگ لوٹاں، دنیا ہم بچاری تے کہ آیا اشاں اے کلمہ ونتا صحیح معنی سچائیں دلے گوما ونتا، سچائیں مردماں یا دروگ بندگاں؟ نی شما جست کنے تک کہ آیا ہنچیں مردم بھی بیتگاں کہ اشاں پہ دروگ کلمہ ونتا؟ باز بیتگاں۔ گوشدار، سورہ منافقون توکا اللہ فرمائنی، اذا جاءک المنافقون قالوا نشهد إنك لرسول الله والله يعلم إنك لرسوله والله يشهد إن المنافقين لكاذبون۔ اللہ تعالی فرمان کنگئے کہ منافق کائیں تی، اے منی نبی محمد، تو جان یارے، بلے منش جاہ کاراں۔ کایاں تی دیما ادب سرا کونڈ جناں ننداں۔ تو و گوشے اشانی پیمی مخلص نیستی، ادب سرا سر جہل کناں ننداں۔ اور چی گوشاں؟ قالوا نشهد إنك لرسول الله، ما گواہی دیں کہ تو خدائے سچیں رسول ئے۔ اے ڈولا گوشاں ترارا، ما شاہدی دیں کہ تو خدائے سچیں رسول ئے۔ اللہ فرمائنی، والله يعلم إنك لرسوله، بے شک اشی توکا ہچ شک نیستی کہ تو منی رسول ئے، تی رسول بے توکا شک نیستی، لیکن اے دروگ بندگایاں، اے ترا رسول نہ منگایاں۔ والله يشهد إن المنافقين لكاذبون۔ من اللہ گواہی دیاں کہ منافق کہ استن دروگ بندنتی، اے ترا رسول نہ مننتی، اے پہ مکر گوما کایاں ترا وتی رسول بنائینگایاں۔ پچکو نہ بھانڈا اللہ تعالی پروشت اشانی تمامی دو طلسمش پروشت۔ عزیزان محترم، اور ہر موقع سرا امتحانے گا منافق ظاہر بیاں۔ امتحان کہ بیتی منافق ظاہر بیاں، بغیر امتحان ظاہر نہ باں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم زمانگا مدینہ منورہ توکا یک منافقی گوں یک یہودی گوں ماڑت۔ منافق ہمائیں کہ ظاہرا کلمہ وانی، آ زمانہ منافقا نماز بھی ونتا۔ منافق بے نماز بھی نہ بیتگا، ترستگے اگہ ما نماز نہ وانی ما ظاہر بیں کہ منافق۔ اے نماز بھی ونتا۔ کدی کدی جہاد بھی شتگاں، بلے جہاد چی واسطہ شتگاں؟ زاناں پہ جنگ کنگا شتگاں؟ شتگاں کہ ما یک رپورٹ مپورٹی بگریں دشمنا را بدیں، حالی بدیں آیانا۔ ای واسطہ شتگاں، جاسوسی کنگے واسطہ۔ پمشکا واجہ کہ ہر وھدی ارادہ کتا کہ من فلان جاگہ رواں باندا جہادا، تو واجہ کہ درتکا پیسرا حال دشمن رستہ کہ فلان جاگہ پیداگی۔ نی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی مارے آستین اندر کمبا۔ نی حضور چے کو اگر چو رو درتکے نیمگا روگی انتے، گوشی من روچ ایر شتا رواں۔ من اینگو باندا روگی۔ رپورٹ ادے شتا، پیغمبر اینگو شتا حملہ کتا۔ جہاد توکا یہ درو جہاد اصول انت، تاکہ منافق شرارت مکناں، شیطانی مکناں۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم زمانگا مدینہ منورہ توکا یک منافقی گوں یک یہودی گوما یک جائیدادی سر اڑت۔ جائیداد اصل یہودی گا۔ منافق زبردستی دعویٰ کو کہ مننگی۔ بہ اے خیالا کہ چونکہ ظاہرا ما مسلمانی، من کلمہ واناں اور ملک اسلام گی، ملک حاکم رسول اللہ صلی اللہ علیہ وسلم گی۔ اے کیس کہ وقتی پیغمبر دربار کہ پیش بی گڑا پیغمبر منی لحاظ ایر کن، یہودی گا پچگیری منا دنت۔ اے واسطہ ایشا گر جوش کو۔ یہودی گو بچار، ہر جاگہ تو منا برے، من فیصلے واسطہ تیار۔ گوشی بریں رسول اللہ صلی اللہ علیہ وسلم گورا۔ گوشی بریں، اگرچہ تئی نبی ایں، بلے منا آئی فیصلہ قبول ہے کہ آ ہمیشہ حق فیصلہ کنت۔ دوئیں نشتاں حضور دربارا۔ حضور دوئیں نیمگے گپ گوش داشتاں، شاہد و گواہ جست کتاں، ثابت بی کہ ای جائیداد یہودی ہے۔ اگر کافری تو چی؟ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فیصلہ دا کہ ای جائیداد یہودی ہے۔ دا و منافق ہچ نہ گو، درتکاں ڈنا مسیتا چی تو کمو گشت داشتا۔ یہودی گو نی منی سرا کپے نہ کپے، تئی نبی فیصلہ کتا۔ گوشی ای فیصلہ منا قبول نہیں۔ منافق ایمان کجی؟ مومن کدی نہ گوشی کہ رسول فیصلہ منا قبول نہیں۔ گوشی تو واجہ بل، واجہ شب خیال کتا۔ آئیانی وتی دل توکا منافقہ خیال کو کہ کافرانی مزنیں دشمن حضرت عمر۔ ایشی ما حضرت عمر گورا کشان کنا۔ برا حضرت عمر نہ چاری نہ ایش کا، زبر چست کا مالا منا دا۔ حضرت عمر چو مدینہ چی کمو گستا نشتگا ڈنا لوگ تے۔ ای ہمدا چی شتا ہمودا دروازگ زلپی اش جت۔ فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دروازگا چی درد۔ ہاں بابا، خیر شمارا، کجا چی پیداگے؟ شما چا مدینہ منورہ چی پیداگے۔ جست کتے یہودی آرا، ہاں، چی آتکی؟ گوشی ما آتکی کہ مئے یک جھگڑے، آئی ءَ تو فیصلہ بکن۔ گوشی مدینہ ءَ نشتگے و پیغمبر ءِ شہر ءِ توکا نشتگے و فیصلہ ءَ منی گورا پیداگے۔ اے آفتاب، اے روچ درتکا سری دنیا ءَ روشن کتا سراج منیرا۔ اور تو کائے گاسلیٹ چراگ دیما اوشتے کہ منا روشنی بدے؟ رسول اللہ ءِ موجودگی ءَ تو منی گورا کائے فیصلہ لوٹے؟ تو یہودی ءَ جواب دا کہ ما اودا شتگیں واجہ۔ گڑا واجہ ءَ فیصلہ نہ کو؟ گوشی واجہ ءَ فیصلہ کو، بلے اے منی مدعی قبول نہ کن۔ اے گوشی تو فیصلہ بکنے۔ جست کتی ہما منافقا را کہ ہاں بابا تو ہنچو گوشتا، فیصلہ بیتا، واجہ ءَ فیصلہ داتا؟ گوشی ہو۔ گڑا تو گوشتا کہ آ فیصلہ قبول نہیں، بیا حضرت عمر ءِ گورا رہیں؟ گوشی ہو۔ تو مئے فیصلہ بکن، من تئی فیصلہ قبول ہے۔ منی فیصلہ ترا قبول ہے؟ شریں، چہ مو نزانتا شما فیصلہ یات کیے، مو ہنچو درتکو لوگا چی، نی مرواں کتابی چیزی زیراں کائیں فیصلہ کناں۔ پترت لوگا زہما را زرت۔ زہمی زرت۔ درتک انچو ڈنا، اے منافقا را سرا را سست اودا چگل داتے کہ کسی کہ رسول محمد فیصلہ قبول مکن، عمر فیصلہ ہمشی کہ آئی ما سرا بسکن۔ منافق لاش کپ تڑپگا لگی۔ تو زانے اے حال کہ شنگ بی منافق یکی ونے، مدینہ پر چہ منافقاں، منافقاں دی کہ مئے کشگ شروع بیتا نی۔ نی اگر ما چیزی مکنے اے ساعتا، نی باندا دگری کشگ بی، پوشی دگری کشگ بی، اشانی شور یک مسلمانی کشگ بیتا۔ حضرت عمر یک مسلمانی کشتا، یک مومنی کشتا۔ کیس پیغمبر دربار پیش کہ حضرت عمر خلاف ایشا مردمی کشتا، مسلمانی کشتا۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم پیغام دیم the کہ حضرت عمر بگو دربار حاضر ببے بحیثیت مجرم۔ حضرت عمر بحیثیت گنہگار مجرمی گا دیما نشت۔ جست کو کہ دعویٰ کنگا ہیں تئی سرا کہ تو یہ مردم کشتا، راستی؟ گوشی ہو۔ گوشت تو یک مسلمانی پرچی کشت؟ تو نزانے قرآن توکا اللہ فرمائنی کہ ومن يقتل مؤمنا متعمدا فجزاؤه جهنم۔ اللہ فرمائنی تے کہ ہر مردمے کہ یک مسلمانی آرا ناحقا بکشیتے، پہ زانت بکشیتے، فرمائنی تے آئی قیامت تباہ بی شو اور آ جہنم روت قیامتا کپی۔ فرمائنی تے اور دنیا ءِ سزا اشیں کہ ان النفس بالنفس، دنیا ءِ سزا اشیں کہ وقتی ساہ ءِ بدل ءَ ساہ گرگ بہ بیت۔ اے حضرت عمر، چیا تو ایشی ءَ را کشتا؟ جواب دنتے کہ واجہ من مسلمانے نہ کشتا، من یک کافرے کشتا۔ من مسلمانے نہ کشتا، یہ قانون مسلمان واسطہ ہے۔ ومن يقتل مؤمنا متعمدا، من مومنے نہ کشتا، من کافرے کشتا۔ نی شور کو منافقاں، چتو کافرے؟ نمازی نہ منتا، کلمے نہ منتا، روچگی نہ داشتا، جہاد نہ شتا۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم گو، اے حضرت عمر، من ترا موقع دیاں، بچاوے گواہ۔ تو وتی بچائینگے واسطہ دو گواہ ہنچیں پیش بکا ای دیوانا چی کہ آ شاہدی بدیاں کہ یہ مومنی نہ بیتا، مسلمانی نہ بیتا۔ من ترا یل دے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دربار درستی کہ نشتگا مسیتا درستانا چاری، ہر کا حضرت عمر چاری سرا جال کن کہ شاہدی دے گرانے، ای شومارا نماز وانگا ما ودیتا، ای شومارا روچگ دارگا ما ودیتا۔ آ دل ءِ حال ءَ ما و نہ زانیں، چون شاہدی بدے؟ یکے ہم گواہی دیگ ءَ تیار نہ بوت۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم تیار ات کہ نی حضرت عمر ءِ خلاف فیصلہ بداں، تیار ات بس، ججمنٹ ءَ بداں وتی آخری فیصلہ ءَ، اور حضرت عمر ءَ را قصاص ءِ دیما کشگ ءِ فیصلہ ءَ بداں تاکہ اے کشگ بہ بی، با آ مسلمان ءِ کشگ ءِ دیما۔ بس فیصلہ دیگی ات واجہ ءَ کہ حضرت جبریل امین ایر کپت اور گوشی کہ ان اللہ یقرئک السلام، اللہ ترا سلام کتا اے خدائے نبی، اور بعد سلام گوشتگی، یہ بری فیصلہ مدے، یہ بری صبر کن۔ تئی عدالت ءِ توکا حضرت عمر مجرمیں، تو آئیا چہ بچاؤ ءِ شاہد لوٹتا۔ زمین ءِ سر ءِ مردم آئی واسطہ شاہدی دیگا تیار نہ۔ لہذا تئی عدالت ءِ احترام من اللہ کنا اور حضرت عمر ءِ بچاؤ ءِ واسطہ من وتی گواہی پیش کنا۔ حضرت عمر ءِ گواہ منا، منی گواہی بلکھ۔ اور چونکہ عدالت ءِ قانون ہمیشے کہ احترام عدالت ءِ واسطہ گواہ وقتے کہ پیسرا گوشی سوگند وارتیں کہ من ہرچی گوشاں راست گوشاں، سوگند وارت نی گواہی داں، من بھی تئی عدالت انصاف کناں یا گویا احترام کناں، من پیسرا سوگند وراں نی گواہی دیں، منی اللہ سوگند وار۔ کجا آیت نازل بی؟ فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما۔ اللہ تعالی فرمان کنتے، فلا وربك، اے محمد، منا تئی رب سوگندیں، یعنی منا وتی ذات سوگندیں، بعد سوگند منی گواہی گوشدار۔ قرآن چونکہ تمام دنیا اولین اور آخرین ہدایت واسطہ نازل بیتا، بلے خاص واقعہ حضرت عمر گی، لیکن قرآن اصول ہمشیں کہ ہر واقعہ اس طرح کہ آیت نازل بیتی، حکم عام بیتی۔ واقعہ خاص ہے، لیکن اللہ آیت ہنچی نازل کنتے کہ عمومی حکم نازل کنتے، آخر زمانہ تک یہ حکم نافذ بی۔ فرمانیتے کہ لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم۔ ہر وقت مسلمان اگر مسلمان اشانی درمیان جھگڑے بی بی، اختلافی بی بی، جھیڑے بی بی، جائیدادی سر جنگ بی بی، پدا ای بیاینتی تئی دربارا پیش بینتی، اور ہر ودی کہ تو اشانی واسطہ فیصلے بدیے تو آئی را قبول بکننتے، اور وتی دل توکا بھی کمکے تنگی مگندنتے، کمکے رنج بھی مبنتے کہ نبی چو فیصلہ کو، اگر کمکے رنج بھی بن دل توکا یا تئی فیصلے قبول مکننتے، اللہ من اللہ گواہی دے کہ مومن نہیں۔ فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما۔ تو عزیزان محترم، حضرت عمر بری، باعزت بری، اور خدایا آشکارا کت کہ اے مردم منافقی بیتا، مرتا مسلمانی نہ بیت۔ تو عزیز محترم، امتحان اگر خدا ایر مکاں تو چتو زانگ بیتے کہ اے مسلمانے، اے منافقی۔ مومن اور منافق درمیان فرق ہمیشی کہ مومن تعمیل حکم کنتی اور منافق پس و پیش کنتی۔ پمشکا عزیزان محترم، اللہ رب العزت اولی شرط ای ایر کتا کہ ایمان چی رنگ ہما احکامات شریعت کہ ما ایر کتگا اشانی پابندی بکنتا۔ نجات آخرت واسطہ ضروری۔ عاشق ببیتاں، لیکن سچائیں عاشق ببیتاں قرآن اور اسلام اور محمد اور اللہ۔ عاشقاں جان و دل نثار کنن، عاشقاں جان و دل نثار کنن، بر در لا الہ الا اللہ، بر در لا الہ الا اللہ۔ عاشق وتی دل و جانا را قربان کننتے کلمہ لا الہ الا اللہ سرا۔ عزیز محترم، دگہ آیتے توکا بھی خدایا ہمیں حکم داتا، ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون۔ مولا فرمائنی، ان الذين قالوا ربنا الله، ہما مردم کہ آیاں زبان گوما اقرار کو کہ مئے رب اللہ ہیں، کلمہ اش ونت، ایمان اظہارش کو، مسلمان وتارا گوشتش۔ فرمائنی اشیا چہ رند، ثم استقاموا، رندا دنیا توکا سردیں گوات بھی کشیتیں، گرمیں گوات بھی کشیتیں، غریبی بھی کہتیں، امیری بھی کہتیں، خوشی دور بھی کاینتیں، غمی دور بھی کاینتیں، مصیبت بھی کاینتیں، پریشانی بھی کاینتیں۔ نی ہمیں حوادث دنیاوی توکا نی اے کلمہ وانوک امتحان اگر ای ثابت قدم اوشتات، ثم استقاموا، اے مضبوطی سرا وتی ایمان سرا اوشتات اور کمکی بھی ایشی پادارا لغزش نہ رسے۔ فرمائنیتے کہ ای ودی موت وقت کہتی ایشی، ای ودی کہ موت وقت ایشی کہتی، تتنزل علیہم الملائکہ، رحمت فرشتہ موت وقت ایشی گورا ایر کپنتی۔ ملک الموت سرینا نشتا کہ روح قبض کنا، رحمت فرشتہ یک کنڈیا اشانا ریشمی کفن گونے، جنت خوشبو گونا، یک کرا نشتگاں تاکہ ملک الموت اشی روحا بکشیت و روحا را ما جنت کفن توکا پتائیں، خوشبو جنیں، برزا ببرینیں۔ جسما را ما شما شودیں، جسما را ما شما دنیا مردم غسل دیں، اشی را کفن کنیں، اشی ما جنازہ دیں، اشی را بریں کل کنیں۔ لے روحا را آسمانا چے فرشتہ کاینتے۔ اگر بدیں انسانے، بدیں فرشتہ کاینتے، بدصورتیں فرشتہ کاینتے اور گونی توکا پتاینتے، بدبو در کے آئیا چے۔ اور اگر نیکیں انسانے تو آئی واسطہ جنت کفن کاینتے، خوشبو کہتے، پتایگ بیتے۔ تو اے رحمت فرشتہ یک کرے اوشتاتگاں، اے میت اش گندی، اے کہ روح سکرات توکے، اشی چم پچاں گندیتے، ملک الموت سرینا نشتہ روح قبض کنگے واسطہ، آ دروازہ کنڈا لوگے گا اوشتاتگاں بچکندگایا، اے پریشان بارے منی حال چی بی بی، بارے منا اللہ چی معاملہ کاں۔ آ ہما ساعت گوشاں کہ خبر اے بیچارگیں بندہ مومن، ہچ فکر مکاں، ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون۔ بالکل خوف مکاں، ہما میدان، ہما منزل کہ تو روگائے، اودے واسطہ دل توکا کم و ترس بی ماں۔ ولا تحزنوا، کم و وتی دل توکا غم و فکر بی پیدا مکاں۔ ترا را معلوم ہے کہ تو ادا چے کہ وقت ما ترا بریں، ترا کجا بریں۔ فرمائنیتی، وأبشروا بالجنة التي كنتم توعدون۔ مومن واسطہ کہ ہما جنت ہے کہ خدایا وعدہ کتا، ما ترا سیدھا داخل جنت کنے۔ تو استقامت لیکن بی بی، ایمان رند استقامت۔ دنیا توکا سرد و گرم باز گئے۔ انسان دو وقتا وتی حواس را یل دنت، دماغ حواس وتی یل دنت دو وقتا، یا انتہائی خوشی وقتا، یا انتہائی غم وقتا۔ گڑا انسان دماغ فیل بی۔ ہمیں وہدی نی امتحان وقت انسان۔ یا مردماں خوب خدا خوشحال کا، زر باز دا، نی دماغ بگڑی، نزانہ چون بکنا، نی زر رستا، نی پہ شرابیں، پہ کبابیں، پہ بیہودیں بازاری جنینانی مصیبت توکا مبتلا کا، نمازی پیسرا ونتگا، نماز ہم دستا چی رو۔ اے ڈولا وتارا تباہ کاں کلی اور اے خوشی اشی دپا آخر جور بینت۔ اور دومی وئی واسطہ مصیبت وقت، غم وقتی، تکلیف وقتی، شد وقتی، اے ودی بھی انسانی دماغی توازن خراب بیتی۔ باز انچیں مسلمان بیتگاں کہ آیاں غریبی وجہ چی وتی دین یل داتا، محض ہمیں واسطہ کہ آئی غیر مذہباں لالچ داتا کہ تو انچو ترا ماہ ما نوکری دیں، انچو ترا پگار دیں، تو یا ترا شریں حسین جنینے گوما نکاح دیں، تو اسلام یل دے، مئے دینا بیا۔ دین اش یل داتا، بددین بیتے۔ اے دوئیں وقت باز خطرناک۔ مسلمان، مخلصیں مسلمان، اگر آ بادشاہ بی بی تخت سر بنندی ہم، یا فقیر بی بی چنڈے نانے مرسی ہم، لیکن وتی خدا و رسول دامنا را یل نہ۔ بالکل آئی پاد توکا لغزش درا کم کی بھی نہیں۔ مضبوط اوشتاتا۔ صحابہ زندگی ءَ را بچار۔ ابتدائی دور اشانی درست سختیانی توکا گوستا۔ انچی وقت بیتا کہ اشاں چار چار روچا، پنچ پنچ روچا فاقہ کتا، شش شش روچا فاقہ کتا، شد بیتا۔ وقتی کہ آیانی نبی لوگا سہ سہ ماہ آس روک نہ بیتا، گڑا آیانی لوگا چی بیت؟ سہ سہ ماہ منی رسول لوگا انچی وقت گوستا کہ چلا آس روک نہ بیتا۔ بی بی عائشہ، تو ما جست کنوک، سوال کنوکا جست کو کہ گڑا شما وارتا چی؟ آخر انسان بنی آدم بے ورگا نبی۔ گوشی، ما دو چیز سرا گزارا کتا، علی الاسودین، التمر والماء۔ ما دو چیز سرا گزارا کتا، دانگی نا اور گلاسی آپ۔ سہ سہ ماہ ما ہنچو گوازینتا۔ یہ ہماش ذات لوگیں کہ اگر بلوٹیتے تو جبل احد سہر بیتے۔ یہ ہمائی لوگ۔ گڑا آئی مدرسہ شاگرد چون بیتگاں؟ اصحاب صفہ، چیزیں ہنچیں مردم بیتگاں صحابہ کہ آیانا لوگ جاگہ نہ بیتا، آ شپ روچ مسیتا کپتگاں، صرف ہمیں واسطہ کہ علم قرآن پیغمبرا چی حاصل بکن۔ اصحاب صفہ گوشن۔ مرچی ہم تو مدینہ روے روضہ پاکا، تو ہما زمین ٹکرے کہ استے چہ عام فرشا چی کم گسترے، ای ہما جاگہ اصحاب صفہ بیتا کہ ہمیں دا اشاں نشتا بیچارگا۔ اشانا گاہی وارتا، گاہی نوارتا۔ لیکن رسول اللہ مجلس یل نہ داتا، مسیت یل نہ داتا۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ کہ درستاں چی گیشتر حدیث بیان کن، پرچے کہ اشیا ہچبر پیغمبر یل نہ داتا۔ یک روچی گوشی، مارا وتی ہما زمانہ یادیں، منا وتی ہما زمانہ یادیں کہ مارا چنت بیل گوست کہ مارا ہچ نہ رسے، ما شدیگ بیت۔ نی کہ شدیگ بیتی، ای طالب علم ہم محمد رسول اللہ مدرسہ طالب ہم، قرآن وانگ، دین سکگان۔ گوشی مارا ہچ نہ رسے۔ نی کہ ہچ نہ رسے مارا، گوشی من سگت نہ کت۔ من گو بابا منی گوما شد سگت نہ بی۔ من نی برواں کجا؟ گوشگ ہم منا شرم کن۔ گوشی من در اتکوں کشک ءِ سرا نشتوں۔ کسی بگوزی، انچو چماں چست کن کہ منا چاری، تہ گندی ہو، ایشی آژگور در اتکگاں، ایشی چم کنڈ توکا شتگاں، ایشی لنٹ ہشکاں، آ منا چاری و پجا کاری شدیکیں، چنڈے نان منا واری۔ گوشی من کہ نشت راہ سرا، قسمتا منیگا درستاں چہ پیسرا من چاراں حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ پیداک۔ من گو اے سخی پیداگیں مرد، مرچی ما آپ لاپ بیاں۔ بلے آ اللہ بندے سر جہلیں و روگیں۔ پرچہ قرآن حکم، قل للمؤمنین ان یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم۔ اے نبی محمد مصطفی صلی اللہ علیہ وسلم، مومنان ای حکم بدے کہ راہ روے تاں وتی نگاہ جہل بکنے تاکہ چشیں چیزیا شمے نظر مکپی کہ شما گنہگار بیتاں۔ وقل للمؤمنین ان یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم۔ تو چمے جہل تاں روگا ہے۔ نی من دی واجہ ورو، ای من بچاری نی پجا بیاری کہ من شدیکاں۔ اچھا من چونیں گپے بجناں کہ من بچاری۔ سبحان اللہ، اے حالت بیتا۔ نی من آ ڈولا و شرم کن۔ تو من حبر خیال آت۔ من گو، واجہ ابو بکر۔ چارتے، او ابو ہریرہ تو ادا اوشتاتگے۔ واجہ، من یک مسئلہ جست کنگی۔ چی بگشانی شی؟ گوشاں کہ من شدیکاں۔ مسئلہ جست کنگی۔ مسئلہ؟ چی مسئلہ؟ دوشی واجہ حدیثی بیان نکو۔ گڑا منی سمجھا نیت۔ اے چطور ہے؟ جی و ارزان ہے۔ اے ایشی مطلب ایشی۔ سرپد بیتے؟ شما سرپد۔ السلام علیکم۔ ایشی منی، منا مسئلہ و سرپد بیت، تو منی دومی مسئلہ حل کنگ لوٹتگا۔ ابو بکر صدیق نہ سمجھتا نی من چونی کنا۔ منا و شرم کا کہ من بگشانی من شدیکاں۔ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ شو۔ ما نشتگو، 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 من چاراں پدا پاد برمشی۔ چما چست کنا چاراں عمر فاروق پیداگی۔ اے ذہین ہے سر۔ اے انچو منا بچاری زان ہی شدیک۔ گوشی، ایشی بھی سر چو جہلیں جہلیں روگ۔ مشکل ہے، منا و نہ چاری کس۔ پدا من ایشی را آواز دا، من گو، یا عمر ابن الخطاب۔ چارتی، او ابو ہریرہ، ادا راہ طریق سر، راہ سر نشتگی خیر ہے؟ او من نشتگو منا میں قرآن یک آیتی سمجھا نیت کا۔ کجا آیت؟ یک آیتی پیش کو۔ ارے، یہ آیت و ارزان چو سمجھا نیت کا؟ بس گوشی منی سمجھا نیت کا۔ گوشی ایشی مطلب ایشی۔ ہاں، شر واجہ، نی سرپد بیتو۔ السلام علیکم۔ ای بھی شو۔ منی جند صورت ءَ را بوانے، یا برے منی صورت ءَ بوانے کہ منی صورت چی گوشگئے، منی صورت ءَ کس نہ وانی۔ اللہ دین واسطہ وتارا مقید اش کتا، وتی زندگی ءَ را، عمر ءَ را وتی گو وقف اش کتا، نہ وتی کاروبار واسطہ رواں دکان ءَ ننداں، نہ رواں ملازمت کناں، نہ رواں تجارت کناں، نہ اینگو آنگو رواں دنیا واسطہ کوشش کناں۔ آ ہم شمئے پیما اگر برونتی کوشش بکناں، خدا اودا چی بھی اشانا رزق دنتی، لیکن اشاں وتارا دین واسطہ وقف کتا کہ اگر ما دگہ دکانداری بکنیں، دگہ کاروباری بکنیں، منی محمد دین ءَ را کئے سنبھالی، ای قرآن ءَ را کئے سنبھالی، ای رسول احکامان ءَ کئے رسینی۔ اشاں ہمے واسطہ اشاں وتی زندگی ءَ را وقف کتا۔ اللہ فرمانیتے کہ اشاں وتی زندگی دین واسطہ وقف کتا۔ شما ہر چی کہ وتی آمدنی شما را ہستیں، اللہ فرمانیتے کہ وتی آمدنی توکا اشانا حصے دار بکنتاں۔ للفقراء الذين أحصروا في سبيل الله لا يستطيعون ضربا في الأرض۔ وتی کاروبار واسطہ، وتی تجارت واسطہ ملکانی سفر نہ کننتی کہ ما بریں کاروباری شواز بکنیں، تجارتی بکنیں، دین خاطرہ وتارا در پہ در و خاک پہ سر کننتی، لیکن دنیا خاطرہ نہ رلنتی۔ فرمائنیتی، یحسبهم لا یسألون الناس الحافا۔ مردمانی پشکا نگرن نہ چکنتی کہ مارا بدے، مارا بدے، تنگ نہ کن آیانا۔ آ پیش کننتی، یل دینتی۔ یحسبهم الجاهل اغنیاء من التعفف۔ جاہلی مردم سمجھنتی ای سیراں، ای وت سیراں، ای وت پیسہ والے آں۔ ایشا پرچے کہ ای نگریونت، نہ پٹنت و نگریونتی، شد شکایت نہ کناں۔ و مردم سمجھا کہ ای سیر انت، اشانا حاجت نیست، ما نہ دیں اشانا۔ تحسبهم بسیماهم، اے نبی محمد، لیکن تو اشانی پیشانی چارے، اشانا پجا کارے، پجارگ بینتی۔ تو فرمائنیتے کہ ہمیں بنا اشانی تعریف مرچی تک قرآن توکا اشانی ذکر موجود ہے۔ حضرت عمر فاروق بھی شو۔ ای گوشی منا نی شدا ہنچو گتا کہ نی من چتوئی راہ یل دیاں برواں پدا اودا توکا بننداں، اودا پدا من نشت نہ کناں، پدا کاں۔ نشت و نشت و مچارا پدا پادے برمشی، من چما چست کناں چاراں، مچاراں دوئیں جہان سردار محمد پیداگ صلی اللہ علیہ وسلم۔ ہمودا چی پیداگی چمی منا سکا۔ سبحان اللہ۔ چمی منا سکا بچکندانی پیداگی۔ آتک من نزدیک ابو ہریرہ، من گو جی واجہ، جی یا رسول اللہ۔ بیا، بیا، منی رندا رندا بیا۔ جستی نہ کو چیا اوشتاتگے۔ چی کارے؟ بیا منی رندا رندا بیا۔ من گو برابر نی، برابر بیتا، ٹھیک ہے۔ ہمراہ بیتو برتے من وتی حجرہ یکا بنند۔ من نشتو، توکا شو من چر آواز انت جست کنگیں بی بیانا، مرچی مئے لوگا چیزے ہا یا مرچی بھی خدائے نامے؟ سبحان اللہ، چیزے ہا مرچی یا مرچی بھی اللہ نامے ہچ نیستی۔ یک بی بی آواز دا، گوشی مرچی ہمسایگے لوگا چی یک پیالے شیر اتکا، زگریں شیر۔ گوشی بلے بیارے۔ ہمیں پیالہ شیر گون انت۔ ابو ہریرہ گوشی اتک منی حجرہ، من چارن پیالہ کسانے، بلے منا بس سے جوڑ بیاں کموکی۔ من چارگئے پیالہ را کہ کدی بنا دنتے، من گوشی ابو ہریرہ، من گو جی یا رسول اللہ۔ گوشی برو ہمیں اصحاب صفہ ہرچی کہ مسیتا نشتگن درستاں توار جا۔ اے شیر اینچو نیا کہ من درستاں توار جنا، اینچو راہ سرا من نشتگوں، واری من کشتا۔ گوشی برو درستاں توار جا۔ آمنا صدقنا، سمعنا واطعنا، سروں جال کو چکوں۔ اے دگہ نشتگے تا موشا، ہاں، پادائے واجہ، پادائے، کار من کتا، موت بکنے شما۔ برینو۔ واجہ لوٹتا، گوشی، ہاں، برینو۔ ضرور مارا مرچی ورگ مرگی داں گوشی۔ ابھی شنی کتا بیچارے۔ اتکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم گو، ابو ہریرہ، من گو، جی واجہ، من گو، نی دنتے منا کہ پیسرا تو ورنا۔ من وتی بارا شری ءَ گرا، راندی گرا رسی توری مرسی۔ بلے منا گوشتی ابو ہریرہ، اشانا بزیر، اشان وارین تو، تو ساقی ببے۔ ہاں، ساقی درستاں چی پچاڑی ہوا۔ ما آخر من بیاں۔ باری منی واسطہ بچی نہ بچی۔ ارے من گو واجہ حاضر۔ زرت ما اولی کشارت، من گو بزی بابا، بزی موچ کن۔ چوکو دپے نی آئی سک کوتا نی کاشیا چی دپ دور نہ کن۔ نوں نی داں کہ ہلاسی نہ کن نہ دنتی۔ تا کہ مردا کمو وا چم می روشنا بیتا نی کاشی چسکو منا دا، من زہر زہر کاشی کے زو، مطلب، یہ ہما ڈولا شیرا چی پر رہے۔ اینچو اے مردا وارتا شیر کم نہ بیتگ۔ من دومی گتا، آئی وار۔ پدا ہما ڈولا کاشی پر رہے۔ سیمی گارا دا، آئی وار۔ پدا کاشی پر رہے۔ معجزہ بیتا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ تمام اصحاب صفہ وار۔ نی ما واجہ دیما اوشتاتوں۔ گوشی، ابو ہریرہ، یکی تو بچتگے، یکی من بچتگوں۔ گوشی، من گو، ہو واجہ، نی تو بور۔ گوشی، من گو، کم وراں، واجہ واسطہ پشکی دا، من کمکی وارت لنٹا چی کم۔ گوشی، لنٹا چی مکشی، سیدھا سیر کم بور۔ پدا من دومی برا وتی دپا سک کت، من پدا وارت، پدا من کشت۔ گوشی، نا انگا تو شدیکے، وار انگا۔ گڑا حضور وت نوش جان فرمائیں، درستان چی پچاری، درستانی پس خوردہ محمد وارت۔ اے اسلام، نہ غروری، نہ تکبری، نہ شانی، نہ بساطی، ہچ۔ بہرحال عزیزان محترم، اے یک مختصریں نمونہ من شمارا پیش داشت کہ امتحان چونیں سختیں اتکا بیتگا مسلمانانی سرا، لیکن آیاں کدی بھی امتحان توکا فیل نہ بیتگاں، دامن اسلام یل نہ داتگے، مسلمانی دامن یل نہ داتگ۔ تو ادا ہم پروردگار ذوالجلال فرمان کنتے کہ فلاح اور کامیابی آخرت مومن واسطے ہیں، لیکن شرط ہمیش کہ مومن وتی اے صفتانی توکا برابر ثابت قدم بی۔ اولی صفت، ما آئی متعلقہ عرض کتگا، صفت ایمانا چہ رند اولی صفت چی ہیں؟ کہ آ وتی نماز توکا جان پیدا بکنا، خشوع اور خضوع پیدا بکنا۔ ہر مردمے، من صلی یرائی فقد اشرک۔ حضور فرمائنی، کسی کہ نماز وانی پیش دارگے واسطہ کہ من فلانی بگندی من نماز وانگا، آ ہم یک قسم مشرک۔ آئی بھی شرک کہ تو خدا عبادت توکا دگرے خشوع بی ترا پیش نظرے کہ اے ہم من بچاری خشوع بی۔ پورا اخلاص گوما فرمائنی کہ نماز را وتی بوانتاں، سوائے رضامندی پروردگار دگہ ہچ مقصود شمارا نہ بینی، ہچ مقصد شمارا نہ بینی۔ بہرحال، اے دو اولی صفت، ایمان ءَ چہ رند اولی صفت نماز۔ اے نہ گوشتے کہ نماز وانوک بباں۔ نا، مومن بے نماز کدی نہ بی۔ الذين هم في صلاتهم خاشعون۔ بے نماز وئی نہ با، بلے البتہ گوشی نماز توکا وتیگا جان پیدا بکنے، خشوع پیدا بکنے کہ شمے دل نماز توکا حاضر بی۔ جند بھی شمے ہمودا بی بی، دل بھی شمے ہمودا بی بی۔ ہمے ڈول خدائے بندگی آرا بکنے تاں کہ شمارا اللہ رب العزت گویا کہ تصور بی بی کہ خدا مئے دیما موجود ہے اور مئے حرکت و سکناتاں چارگ ہے۔ پرچی کہ اگر مرچی تو نماز وانے، مرچی تو رکوع کنے، مرچی تو سجدہ کنے کہ ترا را صحت و تندرستی خدایا داتا، تو قیامت روچا بھی شرمندہ نہ بے۔ حکم سجدہ کہ رسی تو اودا بھی رو سجدہ کنے۔ قیامت روچا کہ سجدہ حکم رسی تو اودا بھی سجدہ کنے۔ بلے اگر ادا تو سجدہ نہ کنے، خدایا را قیامت روچا حکم سجدہ رسی تو کوشش کنے کہ میں سجدہ بکنا، بلکہ سرینا مہر لگی، مکا مک اوشتے ذلیل و رسوا بے۔ گوشدار قرآن آیت، اللہ فرمائنی، یوم یکشف عن ساق ویدعون الی السجود فلا یستطیعون وقد کانوا یدعون الی السجود۔ کت۔ اللہ فرمائنیتے کہ قیامت روچا حشر میدانا من اللہ وتی نور یک شہمے اودا دور دیاں۔ تمامیں قیامت میدان روشن بیتیں، فرشتہ اعلان کننتیں، او بندگان خدا، شمے رب نور تجلی وتارا سجدہ توکا دور بدیت۔ ویدعون الی السجود، اشانا حکم دیگ بیتیں، دعوت دیگ بیتیں کہ سجدہ بکنیں۔ تو فرمائنیتے تمام مومن سجدہ توکا کپاں، لیکن ہما مردم کہ دنیا توکا وتی ربا را سجدہ نہ کتگے، فلا یستطیعون، آ سجدہ کت نہ کناں۔ لوٹنتے کہ ما رسوا مبیں، ما بھی سجدہ بکنیں، ما ظاہر سر بازار رسوا مبیں، لیکن سجدہ کت نہ کننتے، سرینا مہر لگی تو مکہ مکو سوخ بینتی، ذلیل و رسوا بینتی۔ عزیزان محترم، آ ہما روچے چی عرض بکناں من شمئے خدمتا کہ مرچی تو وتی برات ءِ واسطہ، وتی چک ءِ واسطہ، وتی پت ءِ واسطہ، وتی مات ءِ واسطہ، وتی جنین ءِ واسطہ، وتی دوست و احبابانی واسطہ مرچی تو وتی خدایا ناراض کنگا ئے، وتی رسولا را ناراض کنگا ئے۔ دوست ناراض مبی، جنین ناراض مبی، چک ناراض مبی، خدا ناراض بی، بلے ناراض بی بی۔ اشانی محبت ءَ ترا وتی محبتی دام توکا ہنچو پسینتا کہ تو خدا ءِ گوما رشتہ وتی برتا۔ لیکن یاد بکن، حشر میدان ءَ وقتی کہ خدا ءِ دربار ءَ تو اوشتے، وقتی جہنم ءِ آس ءِ شعلہاں تو گندے، وقتی کہ تو وتی نام ءِ اعمال ءِ سیاہیں ورقانا گندے، اے وھدی تئی چمانی ارس رچاں، چماں چست کنے چارے آ تئی پتی روگیں، ترا نچاری پشتا مان داں رو۔ اینگو چارے تئی جنینی کہ تو اشی واسطہ وتا خوار و دربدر کتا، آ ہم ترا جست نہ کن۔ اینگو چارے تئی مردیں چکے کہ تو چنچو اشی ناز برداری گوما پرورش کتا، ای ہم ترا چی تچی۔ یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ وصاحبتہ و بنیہ لکل امرئ منہم یومئذ شأن یغنیہ۔ ای درست ترا چی تچاں، نی تو جنے پنچاں وتانا کہ تو ہمشانی واسطہ من وتا خوار کو، ہمیا کہ گندی۔ ای وھدی ای چی گوشی؟ یود، اشی خواہش چی، اشی دوستی حبر کجامیں؟ یود المجرم، پسند کنتی مجرم ای حبرا را۔ لو یفتدی، کاش کہ مرچی خدا منا جہنم ءَ دور مداں، منی بدلا منی چکارا دور بداں۔ لو یفتدی من عذاب یومئذ ببنیہ، منی دراہیں چکانا منی بدلا جہنم ءَ دور بداں، بلے منا دور مداں۔ وصاحبتہ، منی جنینا را بزیری، منی چمانی دیما، فدیہ دیما منی گا برو جہنم ءَ دور بداں، بلے منا دور مداں۔ و اخیہ، منی دوستیں براتا را ببر جہنم توکا دور بداں، بلے اے اللہ منا دور مدے۔ و فصیلتہ التی تؤویہ، پہ منی گی منی سجیں کٹم و منی خاندانا بزیر جہنم دور بدے، بلے منا دور مدے۔ ومن فی الارض جمیعا، اور ہرچی کہ زمین توکا مخلوقا، اے اللہ درستاں جہنم دور بدے، بلے منا دور مدے۔ اللہ فرمائنی کہ اشان دور بدے، ثم ینجیہ، لیکن منا نجات بدے۔ اللہ فرمائنی کلا، ہرگز چو بیت نکا۔ ولا تزر وازرۃ وزر اخری، یکی گناہ دگری سر لڈگ نبا، یکی سزا دگری را دیگ نبی۔ تو وتی سزا وت کاتے۔ عزیز محترم، اے روچ پیداگیں، اے روچ، اور اے بسوچ کہ تو کیا چی وتا سستا اور کیا کئی گوما وتا جوڑینتا، کئی گوما وتی رشتہ تو سستا اور کئی گوما وتی رشتہ تو آویزان کتا۔ دوست ہمائیں کہ سختی وقت تی گوما کارا بیت۔ ارے دوست آں باشد کہ گیرد دست دوست، دوست آں باشد کہ گیرد دست دوست، در پریشان حالی و درماندگی۔ تئی سچیں دوست ہمشی ہمائیں کہ تئی مصیبت و پریشانی وقت تی کارا بیت۔ ورنہ خوشی وقتا ہر کس تئی دوستی، تئی خوشامد کنتیں اور تئی دسترخوان سرا نندی، تئی نانا بھی وارت رو، ہمیں نان ٹیم بھی سلام علیکم وعلیکم السلام کہے، دو چار تعریف ترا کنت اور تئی نانا وا پشتا ماندا رو، بلے باندا خدا نخواستہ گپ چلیا تو بکپے، یکیارا تو پا گویا نشانی نہ گندے کہ تئی گورا بیان۔ دنیا توکا اگر خدا نخواستہ مصیبت تئی سرا بے، گوشی مروے نزدیکا ما بھی گرگ بیں، گوشی ہمشی دوستی۔ بقول سعدی شیرازی گا، گوشی یک مردی ادی کہ جنگلا چو روباہ تچانے پیدا، گوں دراجیں دمبا۔ پتر چنچو سسان، لیٹ وران پیدا۔ تو کہ ارے روبا خیر ہے، مرچی تو جنگل آ چی تچاں۔ گوشی شیر آ را گرگا۔ بادشاہ فوج دیم داتا، گوشی شیر بگرے بیارے۔ شیر آ گرا کمبخت تو چیا تچے؟ تو شیرے نہ؟ گوشی اگہ یکی بگوشی کہ ای ہم شیرے چکی، گڑا من یک بری و روپاں۔ دا روچی تحقیق بی بی منی و ہڈ درکان۔ تحقیق بکنا، ارے شیرے چک نہیں، روبا یل دیتی، بلے منی و ہڈ درکان۔ لہذا ما پرچی پیسرا متچاں۔ تو عزیزان محترم، ہمیں بنائے سرا تو اللہ رب العزت مارا شری سرا فہمائنتا، قرآن مجید توکا، آیتانی توکا، دلیلانی گوما یک یک چیزے مئے دیما ظاہر کتگی۔ تو حقیقت اشے کہ اے دوستی ہمائے کہ تکیہ تی کارا، مصیبت تی کارا، اور تئی گوما وتی سرا تی سرے گوما بکاں۔ اور دنیا ء توکا چشیں دوست نہیں۔ مزنیں سختی کہ استے تئی ہما روچیگیں کہ تو تنہا ئے، بے یار و مددگار ئے، قیامت ء روچا۔ نقطی ہشکی، برزا روچ ء گرمی، زمین چو آسن ء پیما تپستا، ساہگ نیست، اور برزا کہ خدا ء سوال و جواب شروع بیتا کہ وامتازوا الیوم ایھا المجرمون، او مجرماں، شما نیکیں مردماں چی جدا گوشت کن۔ نی اے ودی تی ٹیلگ شینک، اینگو چارے کس نہ گندے، آنگو چارے کس نہ گندے۔ اے وقتی عزیز محترم، نی وفادار تی ہرچی کہ تی وفادار انت، اے وقتی تی کارا۔ نی اے وقتی اگر کسے کہتے ترارا پتی آپ واری، اگر کسے کہتے تی ارسانا پاک کنتے، اگر کسے کہتے ترا دلاسیں حبر سنائینیتے، گڑا آ تی نبی محمد رسول اللہ انت۔ ہما کہ دنیا ء توکا تو آئی ء حبر گڈتا بیتا، ہما کہ دنیا ء توکا تو آئی ء چہ رشتہ سستا بیتا، ہما کہ تو آئی ء سنتانی سرا دنیا ء توکا عمل نہ کتا بیتا، مرچی مصیبت ء وقتا تی دیما ہما اوشتا۔ بی بی عائشہ ء جست کو، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، قیامت ء روچا من عائشہ ترا کجا شواز بکناں؟ گوشی، منارا سئے جاگہ ء شواز بکن، یک نہ یک جاگہ ء من ترا دچار کپاں۔ یا منا حوض کوثر ء سرا دچار شواز بکن کہ من وتی تنیگیں امتانا اودا وتی دستانی گوما حوض کوثر ء آپ واریناں۔ امت تنیگیں گرما جتا، گران ء بران ء یک گلاسے آپ چہ منی دستا حوض کوثر ء ہر کسی کہ وارتیں، دانکہ قیامت ہلاس بہ بی، برو پدا تنیگ نہ بی۔ اور یا منا شائم ء سرا شواز بکن کہ منی امتانی عمل تورت بیگا ہیں اور اودا فریاد بیتے کہ مئے عمل کہ ہستاں، نیکی کمکاں، گناہ زیادہ ہیں۔ تو من کایاں ہمودا دستاں چست کناں، دعا لوٹاں کہ اے پروردگار، منی امت عمر کمو بیتا، نیکی کمو کتگے، اشانی نیکیانی وزنا را زیادہ۔ من اودا دعا لوٹاں۔ منی پادے ما حوض کوثر سریں، پادے ما شاہم عدل سریں۔ دنیگا ما ادا چہ فارغ نے، آواز کہتی کہ تو کجا ہے کہ تی امت پل صراطا تی جہنم کپگے۔ من رواں پل صراط دروازگے دپا اوشتاں، دستاں چست کناں، دعا کناں، رب سلم سلم، خدایا اشاں چہ کپگا چہ سلامت پچ بگیج، شترین ما اشی کچانی قدمارا سلامتی سرا ببرے۔ او من ادا اوشتاتگوں، پدا آواز کئے کہ یا رسول اللہ، تئی امت کہ ہستیں تشنہ لبیں، ایدگی ٹولی یتکا سنی کی، اپو یل دیاں پل صراط، پدا رواں حوض کوثر سرا، یک محمدی تمامی محشر میدانا امت غم توکا مبتلا۔ تی ارسانا ہما پاک، خدائے گورا فریاد ہما کنتی۔ تو دوستی ہمائیں کہ تی سختی وقت دوستی کارا کہتی، نہ چک تی کارا کہے، نہ جن تی کارا کہے، نہ عزیز و اقارب تی کارا کہتی۔ ہزار خویش کہ بیگانہ از خدا باشد، ہزار خویش کہ بیگانہ از خدا باشد، فدائے یک تن بیگانہ کاش نہ باشد۔ مرچی ہمے رسول ء را ما شما وتی عملانی ذریعہ روضہ پاک توکا ایذا دیگیں۔ مئے شمئے عمل ہفتگی توکا دو برا رسول اللہ روضہ پاک توکا پیش بیگایاں۔ دو برا دو روچا ہفتگی توکا مئے گو شمئے عملانا فرشتہ براں پیش دارنتی۔ یکی پشنبے روچیں، دومی دوشنبے روچیں۔ وقتی رسول اللہ چاریتیں عملانا وتی امتانی گا گندی، امت شراب ورگئیں، امت زنا کنگئیں، امت خونریزی کنگئیں، امت نماز نوانگئیں۔ رسول اللہ چمانی ارس دور کناں۔ ارس رچگا لگنتی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرشتہ جست کننتی، واجہ پرچی گریوے، پرچی؟ تمامیں زندگی توکا ترا ابو جہل گریوائینتا بیتا، ترا تمامیں کافراں گریوائینتا بیتا، نی روضہ توکا پرچی گریوے؟ آیا اے واسطہ گریوے کہ بددین کہ ہستاں مسلمان نہ باں، بددینی، بد مذہبی مردماں اسلام یلو داتا، اسلام قبول نہ کنگا؟ یار اللہ، مذہبی مردمانی شکایت و گلہ نیستی۔ منارا اے گلہ نیستی کہ اے مردم پرچی مسلمان نہ باں، اے طاقت پرچی مسلمان نہ باں۔ منارا درآمدانی شکایت نیستی، من وتیگانی شکایت۔ من از بیگانگان ہرگز ننالم، من از بیگانگان ہرگز ننالم، کہ با من ہرچی کرداں آشنا کر۔ درآمدانی گلہ و شکایت من نہ کناں، منا شکایت وتیگانی گیں کہ ما ہمشانی واسطہ شپانی نیم سجدہ توکا کپتا بیتگوں۔ ہمشانی واسطہ ما ہمینچو اوشتاتا دعا لوٹتا کہ منی پاد واب بیتگاں، منی پاد گواہ گپتگاں۔ ہمشانی واسطہ یک یک آیت قرآن کہ من وانان کتا، داں بلال بانگ داتا، لیکن منی ارس بند نہ بیتگاں۔ مرچی ہمشانی واسطہ کہ اشاں ہم منارا ایذا دیگا۔ اے ہم منارا ایذا دیگا۔ ایذا اشی کہ مرچی ہما اسلام باغ کہ من سرسبز کتا، اشان امانت داتا۔ اسلام باغ، اے درچک کسانی کسانی درچک بیتگاں۔ یک مردمی اے درچکی اگر کشی تو آئی بگو کہ من ترا 100 روپیہ دیں، ایشی گوج نہ گوجی تی۔ من محنت کتا ایشی واسطہ، منی نہ گوجی۔ یک کمباری یک مٹی اڈ کنتے، آئی را بگو تی مٹی قیمت اشی، مٹا را پروش، گوشی منی نہ پروشاں تو وتی بپروش کہ من ہی بنائیں تا۔ تو حضور فرمائنی، ما ہمیں اسلام باغارا مزنیں محنتی کتا، اے باغارا نی اے باغ سرسبز بیتا، جاگے گلاب پلیں، جاگے یاسمین پلیں، جاگے میوہ فروٹاں، اے باغ ما سمبہینتا، تیار کتا۔ اور ما اشی واسطہ میدان احد وتی دنتان شہید کنائینتاں۔ ما اے باغ سرسبزی واسطہ ما وتی صحابیانی خون جنگ احد توکا قربان کنائینتاں، جنگ حنین توکا قربان کنائینتاں۔ اسلام خاطرہ ما وتی عزیزی وطن مکہ یل داتا بیتا۔ من ہنچو اسلام دوست اور مرچی ما ہمیں اسلام امانت چست کتا، وتی امتانا داتا کہ مشورہ تیار کتا داتا، نی شمارا منت دگہ نے، دگہ نوکیں کشت کشار مکنے، بلے ہمشیا بسنبھالے کہ کسی اشیارا نقصان مداں۔ کسی اشیارا نقصان مداں، ہمینچو بسنبھالتی، اشی حفاظت بکنے، پاسبان ببے اشی۔ نی مرچی افسوس ایں کہ بجائے اشی حضور فرمائنی کہ ہما کہ پاسبان من کتاں، آ وت رہزن بیتا۔ ہما کہ ما پاسبان کتاں اسلام کہ اشی حفاظت بکنے، مرچی ہمایانا وت تپر من دست ایں، گوشی اے درچک ادا نہ لوٹی گڈی دور دات۔ اے پل ادا نہ لوٹی گڈی دور دات۔ سجیں باغ ویران کتگی، نی منی ارس چون دور نہ کنت کہ من اے باغ اسلام عزیز بیتا۔ ارے ترا تیشہ دادم کہ ہیزم شکن، ترا تیشہ دادم کہ ہیزم شکن، نگفتم کہ دیوار مسجد بکن۔ پتا وتی چکارا تپرے دا کہ برو جنگل دار پروش بیار کہ ما آس روک کنیں۔ چکا ہمے تپرارا زو، چاریں گوشی مرچی تپرے منی دستا آتکا۔ اے مدام مسیت ملا گوشی بیا نماز بوان، بیا نماز بوان، مرچی ما مسیت جندا پروشا، مسیت نبی، نماز ہم نبی۔ زرتی تپرارا ٹاک ٹھیک مسیت و دارے مسیتیا، دیوال میوالے نڑینتا۔ حال داتی ایشی پتارا کمبا تو ایشیارا تپرے داتے، ایشی مسیت پروشتا، ات گپت چار پنچ شاماتی جا، گوشی ترا تیشہ دادم کہ ہیزم شکن۔ ترا تیشہ دادم کہ ہیزم شکن، نگفتم کہ دیوار مسجد بکن۔ من ترا اے تپر داتا بیتا برو جنگلا دار کہ اسی گڈ بیا، من ترا نہ گوشتا بیتا کہ برو مسیت دیوالانا پروش۔ اے مسلمان، ترا را اے باغ اسلام حوالہ کنگ بیتا، اے واسطہ کہ تو ایشی پاسبان ببے، ترا را اے واسطہ دیگ نہ بیتا کہ تو رہزنی بکنے اور اے باغ را ویران بکنے۔ رسول اللہ دل ما ناراض کتا، گڑا کجا ما، کجا شرما چی رسول چمانا قیامتا چارت کنیں؟ کجا دپے گوں ما رسولا را بگوشیں کہ واجہ ما تنیگی، مارا حوض کوثر بدے؟ ما رسول گوں ما کجا شریں کار مرچی دنیا توکا کتگاں کہ قیامت روچا ما آئی دیوانا شت کنیں؟ عزیزان محترم، یود المجرم لو یفتدی من عذاب یومئذ ببنیہ وصاحبتہ وأخیہ وفصیلتہ التی تؤویہ ومن فی الارض جمیعا ثم ینجیہ۔ کلا انہا لظی نزاعة للشوی تدعو من ادبر وتولی۔ دل ہم داغ داغ شد، غم با کجا کجا نہم۔ یک ٹپی ببی مردم درمانی بکاں، دو زخم بباں مردم درمانی بکاں، تمامی جسم گیسن بنے تمے کجا ٹپا علاج۔ دل ہم داغ داغ شد، غم با کجا کجا نہم۔ حالت باز نازک بیان دنیا توکا۔ مرچی ہما مردم خوش نصیب ایں کہ ایدی کہ مریت ایمان گون و مریت۔ ہما مردم خوش نصیب ایں کہ آئی موت ایمان سر۔ حضرت غوث الاعظم قدس اللہ سرہ العزیز پیمیں مردمی ہم گریت و گوشی، گوشی ایمان چو سلامت بہ لب گور بریم، ایمان چو سلامت بہ لب گور بریم، احسن تو بریں چستی و چالاکی ما۔ عزیز محترم، بایدیں کہ ما وتی عیبارا وت بزانیں۔ کسے کہ بیماریں، وتا بیمار بسمجھی، نی گڑا علاج کن وتی۔ اور کسے بیماریں، آ گوشی من بیمار تو، ارے تو بیمار علاج بکن، منی دشمن بیمار باتاں، من دراہاں۔ ارے بابا، تی چہرہ زرد بہ گئے، تو ہوش کلگا ترا گتا، سل مل بہ گئے، تو برو پوٹو موٹو کش، من دشمنانا سل بگرا، من بیمار نہ، من دراہاں۔ نی کسے بیمارے، گوشی من بیمار نہ آں، نی علاج کہ نہ کن، نتیجہ اے در کیت کہ قبرے بجنے۔ یک مردمے کہ وتی عیبارا کہ نزان، وتی نقصارا کہ نزان، وتی کمزوریارا کہ نزان، گڑا آ مردم کدی اصلاح نہ بی آئی۔ اصلاح ہما مردمے بیتے کہ وتی کمزوریارا زان، وتی عیبارا زان، گڑا آئی اصلاح کوشش کن۔ تو مثل ہما کر پیما یا کر ہست، وتی کر گوش ہنچو کر تن کسی ڈول بجان بھی سرپد نہ بی۔ مولانا جلال الدین رومی رحمت اللہ تعالی علیہ اے تمثیل ءَ را بیان کتگ۔ ایشی ہمسائگی بزاں بیمار بی۔ ایشی گوں مرچی وش بی، باندا وش بی، پوشی وش بی، بیماری آئی دراج کش۔ 6 ماہ گوست۔ آنی وتی بیماری ءَ وت بیزار بیچارہ۔ ایشی جنین ءَ دپ ایشی گوشا سک کو، گوشی کمبا ہمسائگ 6 ماہ بیماری، باندا مری جنازہ ءَ ترا پاد براں، برو بچارے۔ ایشی ہو چارہ کو لیٹی، من وکر، ما ہبری کناں۔ آ جوابے من داں، من و نہ اشکناں یہ چی کو، الٹا سلٹا یہ کار خراب بی گڑا۔ نشت فکر کو، گوشی ما باز نہ ننداں۔ سوال جوابے وت اڈ کتاں۔ تو من چو گوشانی، آ من چو جواب داں۔ من چو گوشانی، آ من چو، وت سوالے بھی اڈ کو، جوابے بھی اڈ کو۔ اور باز نہ ننداں سلام دیں درکاں۔ باز ننداں گڑا منی بانڈا پچ بی، منی عیب ظاہر بی تو من کر رہا۔ تم تو وتی عیب ظاہر کن، من کر رہا، من اشکو۔ نا، کر رہی ابھی ظاہر نہ کنا۔ اور سوال جواب وت اڈ کتاں۔ تو من چارگا، السلام علیکم۔ نشت آئی نزدیکا۔ آوا یک تو وتی مرضا چہ بیزار۔ دومی پدا ای ورنا 6 ماہ رند شی لوگ ہمسایہ، 6 ماہ رند شی چارگا پیدا بی، شی سرا بیزارا۔ نشت انت، نشتگ نندگے گوما گفت و چونی، گفت و چونی، اولی سوال کہ ہما ہمیں سوچتگا نا، کہ جستی کن تو چون ئے؟ ہر ڈولیں بیماری بی بی، آ گوشی کہ شکر خدا ہے۔ آئی لنٹ کے سرا بزاں گوشتی شکر خدا۔ ایشی وتی دلا سوچے کہ من گوشاں تو چون ئے؟ آ گوشی شکر خدا۔ گوشی شکر خدا، من گوشاں الحمدللہ، الحمدللہ۔ بزاں من اشکتا، یہ گو شکر خدا۔ تو بھی نہ اشکتا۔ پدا ما آئی را جست کناں کہ ہاں، تئی خوراک مراک چی ایں؟ تو چی ورے بزگ؟ گڑا منا را ضرور بیمار خوراک چی ایں؟ بیمار گوشی من شوربا وراں، من شیر وراں۔ گڑا من گوشاں باز شریں خوراکی ہمشی ءَ ور۔ سیمی جستا من ایشی ءَ را ہمے کناں کہ تئی ڈاکٹر کئے؟ یک نہ یک ڈاکٹرے و نام ءَ گری نا، ہرچی نام ءَ گری، من گوشاں باز شریں ڈاکٹرے، ہر کس ءَ ایشی علاج کتا وش بیتا، تو وش بئے۔ بس من پشت ءَ مان دیاں کایاں، منی سوال جواب درو برابر بیتا۔ نی ہمے پروگرام زرتا مرد اتکا۔ آ و زہرا پر بیمار بیچارہ و شزارہ وتی مرضا چی۔ ایشی شروع کو کہ گفت چونی، گفت مردم، گفت شکر۔ گفت چونی، گفت مردم، گفت شکر۔ گوشتی آئی را تو چون ئے؟ چی مرگا ئے دیگہ چون؟ آ و زہرا پر۔ ایشی ءَ لنٹ صورت ہے، ایشی آئی سمجھے بلکہ گوشتی شکر خدا من جوڑا، وترا۔ ایشی ءَ شکر پروردگار۔ یہ بس مردم مرگا ئے، ایشی شکر کشی پہ منی موت رضا ہی چون تنتی۔ گفت چونی، گفت مردم، گفت شکر، شد از آن رنجور پر آواز و فکر۔ ای شری منی گندگا اتکا، من بد دعا دیگا اتکا۔ ایشی ءَ پدا پروگرام مطابق وتی دومی سوال جست کو۔ اچھا، یہ وہ نیش کو چون نا کہ یہ چی ہو؟ بعد از آن گفتش چه خوردی، گفت زهر۔ دومی سوال جست کو کہ تو چی ورگا ئے بس، بس خوراک چی؟ گوشی زہر ورگا ئے، زہر۔ او زہر پر ایں نا۔ غصہ توبہ کہ من بددعائی کتا، مکشما مرگا ئے، گوشی شکر، شکر۔ نی جست کنگے چی ورگا ئے؟ گوشی جور ورگا ئے، جور۔ گفت نوشت باد افزون گشت قهر، گوشی نوش جان ترا ببا، شریں ورگا۔ پرچی ایشیا دیت لنٹے سرتا، ایشیا وتی دلا گو زانا گوشتگی کہ ربڑی ورگا ئے، شیرکی ویرکی ورگا ئے، ٹھیک، بس گلاس۔ ہمشیا بور، نوش باد ترا۔ آ گیشتر زہر بی۔ مرچی ایشیا خیریں لٹے گونی اتکا منی جنازہ ءَ کشی۔ پدا ایشیا سیمی سوال جست کو۔ بعد از آن گفت از طبیبان کیست او؟ بعد از آن گفت از طبیبان کیست او؟ شر تئی ڈاکٹر کئے؟ واجہ تو کجا ڈاکٹر علاج کنگا ئے؟ گوشی ملک الموت۔ ظاہر ہے ملک الموت علاج کنگا ئے، سرپد بیتے؟ بعد از آن گفت از طبیبان کیست او، که همی آید به چاره پیش تو۔ نی جواب گوشدار کہ آئی ءَ چی گو ملک الموت منی علاج ءَ کن۔ کہ دیم گوشتی، گفت عزرائیل می‌آید برو۔ طبیب منی روت کئے، منی علاج واسطہ عزرائیل، ملک الموت۔ گفت عزرائیل می آید برو، گفت پایش بز مبارک شاد شو۔ گوشی اے ڈاکٹر مبارک قدم ہر جاگہ کئے بیمار دراہ بی۔ بس اے پادت مردا وتی دلا گو کہ شر بی، منی عیب بی ظاہر نبی۔ پشتی ماندا شو اور آ بیچارہ کہ بیمارا را مزنی مصیبتی توکا دور داتی۔ اے نیک نیک ات شما منا بددعا کت۔ اے پرچی اے ڈولا بی کہ آئی وتی عیبا را ظاہر نہ کت۔ ہمے پیما یک شخصی نماز وانگا، نماز توکا سلام دوئیں نیمگا دات، نی سجدہ سہوی کو۔ دگریا جست کو، اڑے پرچی؟ تنا نماز توکا تو بولتے؟ تو سلام دا؟ ترا سجدہ سہو بہتر زانا تو سلام رند سجدہ سہو دا؟ تو بولے تو من نا۔ دومی رکعت منی دزماز پرشت۔ دومی رکعت منی وضو پرشت، من سجدہ سہو داتا۔ وضو پرشت، سجدہ سہو دا۔ وتی کمزوری ءَ را ظاہر نہ کناں، وت نزاناں، جست نہ کناں مسئلہ ءَ نا، تاکہ دنیا مگوشی من نزاناں، نی ہمیشی گڑا ہمی ڈول بی دزماز پرشی سجدہ سہو تے۔ فاسألوا اہل الذکر ان کنتم لا تعلمون، اگر شما وت نزانتاں تو کم از کم زانوکانا جست بکن۔ جست کنگ گا چی عیب کس مکن، جست نہ کنگ یک مزنی جرمے۔ جست نہ کنے اور ہمے پیما روان روگا باز خراب۔ نی ہمشی گڑا مسئلہ چی کہ خبردار نبی، گوشی یک سہ چار مردم اتاں سفر ءَ شتاں۔ سفر ءَ شتاں، نماز ٹیم بی، ایشاں گو یار بیا مرچی جماعت نماز کنیں، بلے مارا ملا و گون نہیں۔ ارے مئے شمئے توکا یکی سرا بی بی نا، روا بی کہ یکی دیمے، کہ دیمے کو آ پشتا بی۔ اے پشتا بیتگ۔ نی اے پشتا اوشتاتگاں، امام دیما اوشتاتگ۔ یکیا گوشت کہ یکیا کلت کمکی۔ اشیگا گو، اڑے مکل نماز پرشی۔ پدا بس مکل نماز پرشی۔ آ دومیگا گو، اڑے ہبر مکن کمبا۔ آ دگر پرسینیگا گو، ہبر مکن۔ یعنی تو کہ گوتی نماز پرشی، صحیح تو ہبر کنگا، ہبر مکن۔ آ وت بنا ہبر نہ کنگا۔ آ کہ ملا گوشی شمئے درستانی نماز پرشتا۔ شما ہبر کتا۔ وقتی کہ مردم مسائل آتے کہ بے خبر بیتے تو ہمیں ڈولا چلی گاڑی۔ لہذا دی اگر یک مردم نماز وانی باید نماز ضروری مسئلہ نہ بیتی۔ اگر روچک داری روچک ضروری مسئلہ نہ بیتی۔ اگر یک مردم حجا روتے حج ضروری مسئلہ نہ بیتی۔ باز انچیں حاجی روگا، اللہ وت اشانی سر رحم بکن، رونت او کاینتی خبر نہیں اشانا کہ چہ پیم حجش کو۔ ہچ خبر نہیں اشانا مسئلہ۔ یکی حاجی ات مسیتا اوشتات، گوشی ما حجا چہ پیداگاں او منی کمکے دا خرچ کوشستا کو من بارا بدے من رواں۔ دگری ءَ جست کو کہ تو حجا بیتے؟ گوشی تو حجر اسود دی؟ یعنی حجر اسود حاجی شتا حجا بل نہ حجر اسود دی۔ تو حجر اسود دی؟ وت دلا گوشی کہ یک نام زانا۔ گوشی او منی مزنی سنگتی مو ہمائی لوگا بیتی۔ او منی سنگت مو ہمائی لوگا داشتا بیتا۔ نی حجر اسود چیا را گوشاں نزان۔ تو اے تمامیں چیزانا بسک، نی گڑا برو بیت اللہ طواف بکن، حج بکن، درستیں چیزانا بکن، مناسک بکن، او نی تو کائے۔ یک طوافی ہستے، آئی نام طواف زیارت۔ شر شر مردم اے طواف نہ کنن۔ آ سمجھنتے کہ عرفات ما اوشتاتے بس حج میں بی، پدا ما احرام پچ کو، منا سر مرساتاں، قربانی دا، لبیک خلاص۔ او نی ما آزاد بیتی، حالانکہ نی آزاد نہ، ٹھیک ہے، دوستی گد بھی گورا کنا، لیکن اے طواف زیارت اشانی سر فرض ہے، آخری طواف بکنے۔ رخصت طواف انگت گری، یہ طواف زیارت فرض ہے۔ اگر یک مردم یا طواف زیارت نہ کو، پرچی جو رش سک بازی، گردی ہے سک، درستی دنیا نی اتکا طواف کنی۔ اگر کسی ءَ طواف نہ کو، نہ جنین ءَ نہ مردین ءَ، ہر کسی کہ طواف زیارت مکاں اور سیدھا بیتے پدا لوگا کہ ما حج ہلاس کتا، تو مردین ءَ را جنین گوما، جنین ءَ را مردین گوما نزدیک بیگ حرام ہے، تا وقتے کہ نرو ایشی را قضا نہ کن۔ جنین مردین بتوں بت یک جاگہ بیت نہ کن کہ ایشیا طواف زیارت نہ کتا۔ احرام ءِ پچ کنگ ءِ گوما درست ہلار بیت آئی واسطہ، یعنی دوتکیں گد پیسرا گورے نہ کتنی گورا بکاں، سر ءِ پپ ساہگ نہ بیتگ اتنی بساہیت اور بوٹی کشت نہ کتگی نی کشت کاں، شکار کنگ ءِ اجازت نہ بیت شکار کت کاں، اے درست ہلار بیں آئی واسطہ، صرف جنین حرامی آئی واسطہ، دانکہ طواف زیارت بیت۔ باز انچیں مردم حج کتگ ءَ پدا واپس اتکاں، من جست کتا، طواف زیارت اش نہ کتا۔ اور جنین گوما یک جاگہ بیتا، گڑا حج بہ مصیبتی بھی کتا لوگ۔ اے درو مسئلہانی بے خبر بیگ ءِ وجہ۔ جست نہ کناں کہ شرمش کے۔ اگر جست بکنن تو چی غلطی نہ بی۔ لہذا اے ڈولیں مزنیں مزنیں طوفان اشانی سرا برپا بینتیں۔ اللہ تعالی وت مسلمانانا محفوظ بداریتیں اور تمام احکام اسلامی اللہ تعالی مسلمانانا تعلیم گرگ ءِ توفیق بدنت۔ بہرحال عزیز محترم، تو مومن یکی تو شان ہمیشی کہ آ نماز توکا خشوع وتیگا پیدا بکا، اگر ترارا نماز توکا گریوگ بیتے تو سبحان اللہ۔ اگر ارسی برسا نماز توکا، آواز گما مگری، ارسی اگر برسا مبارک بات۔ خصوصاً اگر تو تنہا ئے و کس نیستی، شپانی نیما پاد کائے نماز وانے، گڑا اگر تو آواز گوما گریوے ہم شر۔ اللہ دربارا دو قطرہ کہ استا ہنچینا کہ خدائے گورا ایشی مزنیں قیمتی است۔ تمام دنیا ہارا تو یک نیم گیر بکن، اے دوئیں قطرے یعنی قیمت انگا بالا۔ یک قطرے ہما ارسیں چمے کہ خدائے ترسا چی ریچگ بی بی، اور یک قطرے ہما خونے گیں کہ جہاد اللہ دین بلند کرنے کے واسطہ ریچگ۔ اے دوئیں قطرے یعنی مٹ دنیا تمام نعمت، ہچ نعمت کچھ نہ۔ اے خوشا چشمے کہ او گریان اوست، اے خوشا چشمے کہ او گریان اوست، اے ہمایوں دل کہ او بریان اوست، اے ہمایوں دل کہ او بریان اوست۔ خوش نصیبہ ہما چم کہ خدائے یاد توکا ارس ریچنتے۔ خوش نصیبہ ہما چم کہ وتی گناہانی شودگ واسطہ ارس ریچنتے۔ خوش نصیبہ ہما دل کہ عشق خدائے توکا ستکگ و بریان بیتگا۔ خوش نصیبہ ہما دل کہ عشق اللہ اور عشق رسول توکا کباب بیتگا۔ اللہ تعالی مسلمانانا قرآن توکا گوشگیں کہ اے بندہ مومن، نے دل توکا محبت خدا پیدا بکا، محبت رسول پیدا بکا۔ ارے عشق با مردہ نباشد پائیدار، مردگے گوما، فانی چیزے گوما عشق محبت بیکار ہے۔ عشق با مردہ نباشد پائیدار، عشق را با حی و با قیوم دار۔ عشقا را گوں ہما ذات گوما وتی را قائم بدار کہ آ زندگی ہمیشہ واسطہ محبت لائق ہمائی، ہمائی گوما محبت بکا۔ یک برے یک شخصے یکی گندگا شو یکی لوگا، دا دیستی کہ یک ٹینگی ہمودا چاہ آرگیں، آپ آرگیں، حسینیں ٹینگیا، اشی طبیعت خراب، مائل بہ محبت بی، خیالات خراب بیتاں۔ حال رسے ہما ٹینگ ہدابندا کہ بیا اے بیچارگے مصیبت، یہ تو مصیبت توکا دور دے اشی آرا، گنوکی نی، اشی علاج من کناں۔ ہمیں ٹینگارا وارینتی جمال بوٹے جلاب اور گوشتی ہر چی کہ تر دست کہتی بلائیں گڑی توکا میں دستانا سنبھالے۔ چنانچہ ایشی دست وتی درو ہرچی کہ ہستتا تو گڑی توکا ایر کتا اور نی یعنی دستا ایشی را ہنچو کمزور کو کہ چم کنڈ توکا شتا، دیم زرد ترے، حسن ایشی شو۔ نی ہما مردا را لوٹائیں۔ بیا گوشی من وتی ٹینگا را ترا نگاہ دیں۔ ترا دوست ہے؟ یہ کہتی چاری تھی گوشی ما مسخرہ کتا بیتا، میں شر کتا گرا۔ گوشی حسن شو نا، رونق شو۔ گوشی ہاں، اچھا روے گرا ای مٹا ببر گو۔ مٹا چی کنا؟ گوشی ای ٹینگ و ہما ٹینگ، ایشیا چی ہچ کم نہ بیتا، ہمیں گند درتکگاں۔ ہمیں گند درتکگاں، نی ترا ای دوست نی معلومی، ترا ہمیں گند دوست بیتگاں۔ ای گند ایشی تہا بیتگاں، ترا دوست بیتا۔ ای درتکگاں، نی ترا دوست نہ بی، نی ایشیا ببر گو تی دوست ہمیں۔ عشق با مردہ نباشد پائیدار، عشق با مردہ نباشد پائیدار، عشق را با حی و با قیوم دار۔ سیمی صفت پروردگار ذوالجلال ای بیان کتا کہ والذین هم عن اللغو معرضون، کہ منی مومن بندہ ہمایاں کہ قیامت روچ ایشانا فوز و فلاح نصیب بیتیں، جنت نصیب بیتیں۔ آیانی سیمی صفت ہمیشیں کہ دنیا لغویاتانی توکا وتا گرفتار نہ کن۔ ہر یک لغوی و بیہودیں کارے آ چہ دیم تاب دے۔ پرچہ آ زاننت کہ مئے زندگی مختصرے، حساب کتاب زندگی مارا رستا۔ اگر ما اے زندگانی ءَ را پہ فضولیات توکا ضائع بکنیں تو باندا خدا ءِ گورا مارا ہچ گون نبی ما پیش دے۔ ہر مردمی ءَ کہ عمر خدا باز اگر داں، 1000 سال عمر انت، چلو بابا آس آپان توکا 200 سال، آس و آپان جت 200 سال، گویا کہ لغویات توکا صرف کو، انگا بھی 200-300 سال بچتا عبادت کنے۔ لیکن مئے گو شمئے عمر ہستی چنچو؟ مئے نبی ءِ عمر نہ بیتا، گڑا مئے عمر 50-60 سال عمر، 70 سال عمر، کسی کہ 80 ءَ شو بزاں مزنیں عمرے رسی۔ ہمے عمر ءِ توکا بھی 15 سال کہ ہستی، دا 20 سال ءَ پت ماتانی دل ءَ منی چک تنیگا چک چی بلے لیب کن۔ 20 سال پہ لیب گوزی۔ کدی کانگڑو بال دے گی، کدی کہ ہستی پیری لیب کنگے، کدی پتا لیب کنگے، پتا روچ کال تی چک چک کنگے، کدی چک کی نا، 20 سال مد عمر انگا چک کی لیب کن۔ نی جوانی کے، نی ورنا ہے۔ ورنائی توکا گڑا خدا یاد کنا۔ ورنائی بہ زیب و زینت گوزی۔ شریں لباس، چونیں لباسے گورا بکنا، چونیں حجامے گورا وتی پٹاں اڈ بکنا، چونیں جاگہ سیل و تفریح بکنا، آ ہمشی توکا جوانی گوزی۔ یعنی پیری آ، پیری کہ استیں گڑا نی فکر ایں پرچے چک پاد اتکگاں، اے چک کہ استیں لوگ جاگہ لوٹاں، ایشانا زر کمائینگ لوٹی، زر دیگ لوٹی، چیر دیگی آں، نی کپی دنیا ءِ پشتا نی۔ نی شپ روچ نہ راتپالی، دنپالی کنت، نی زر دمبا کپی۔ صحب ہما وہدی رو کہ مردم چک واباں، شپ ہما وہدی کہ ہم چک واباں، زر کمائینی۔ نی گڑا بو خدایا کدی یاد۔ اور اشی شکایت ہمیں کہ من شمارا تفصیل گو، ہمیں تفصیلی شکایت خدایا قرآن توکا کتا۔ اللہ فرمائنی، "واعلموا انما الحیاة الدنیا لہو ولعب وزینة وتفاخر بینکم بالاموال والاولاد۔" اللہ فرمائنی، شمے دنیائی زندگی چی پیما گوزگئیں، ابتدائی دور کہ اسی لہو و لعب توکا گوزی، لیب توکا گوزی، کسانک زمان، اور پدا جوانی چی پیم گوزی، وزینة، زیب و زینت توکا گوزی، شوق توکا گوزی۔ اور پدا پیری چی پیما گوزی، نیم عمری چی پیما گوزی، فرمائنی تے، "وتفاخر بینکم بالاموال والاولاد۔" اے یک لوگے بندیا، دومی گوشی من وتی لوگا دو طبق کنا، زر مچ کنا، دو طبق بی۔ اور سیمی گوشی من وتی سہ طبق کنا۔ یکی وتی چکا سیر دنتے، یک شپے محفل کا، دومی گوشی منی چکے سیر بیتے، من سہ شپا محفل کنا۔ بس ہمیں چکتانے توکا خدا یاد نہ۔ خدا ءِ ترانگا نہ کپے تو، گڑا کدی خدا ءِ ترانگا کپے تو؟ فرمائنی تے لہو و لعب آتی۔ مومن ہمائیں کہ لغویاتا چہ پرہیز کنتی، سمجھیتی کہ منی زندگی ءِ عمر ءِ ساعت کہ استیں گونڈ، لک، دراج نہیں۔ بہرحال عزیز محترم، باقی حصہ انشاءاللہ من شمئے خدمت ءَ باندا شپ پدا ہمے مسیت ءَ پیش کناں۔ نی دعا بکنیں کہ اللہ تعالی قرآن سمجھگ ءِ مارا توفیق بداں اور اللہ تبارک و تعالی مارا محبت رسول علیہ الصلوۃ والسلام نصیب بکاں۔ اللہ تعالی مارا شریعت محمدی سرا روگ مئے واسطہ ارزان بکنت اور اے پرفتنیں زمانے توکا اللہ تعالی مارا ہر قسم فتنے ءَ چہ محفوظ بداری۔ اللہ تعالی مئے قلب توکا اخلاص، ایمان اخلاص پیدا بکنتی اور ہر قسم نفاق ءَ چہ اللہ تعالی مارا محفوظ بداری۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، سيدنا ومولانا محمد وآله وصحبه أجمعين. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. اللهم لا تدع لنا ذنبا إلا غفرته، ولا هما إلا فرجته، ولا مرضا إلا شفيته، ولا دينا إلا قضيته، ولا حاجة من حوائج الدنيا والآخرة إلا قضيتها. خلق کے راندے ہوئے، دنیا کے ٹھکرائے ہوئے، خلق کے راندے ہوئے، دنیا کے ٹھکرائے ہوئے، آئے ہیں اب تیرے در پر ہاتھ پھیلائے ہوئے۔ رحم کر اپنا نہ آئینِ کرم کو بھول جا، رحم کر اپنا نہ آئینِ کرم کو بھول جا، ہم تجھے بھولے ہیں لیکن تو نہ ہم کو بھول جا۔ خوار ہیں، بدکار ہیں، ڈوبے ہوئے ذلت میں ہیں۔ خوار ہیں، بدکار ہیں، مولا ڈوبے ہوئے ذلت میں ہیں۔ کشتی ہے لیکن تیرے محبوب کی امت میں ہیں۔ کشتی ہے لیکن تیرے محبوب کی امت میں ہیں۔ حق پرستوں کی اگر کی مولا تو نے دل جوئی نہیں، حق پرستوں کی اگر کی تو نے دل جوئی نہیں، طعنہ دیں گے بت کہ مسلم کا خدا کوئی نہیں۔ ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار، وقنا عذاب القبر. وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان بحرمة جد الحسن والحسين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.